جی السلام علیکم جناب، اللہ پاک تو سلامت رکھے، خوش رکھے، آباد رکھے میرے ویران، اللہ ڈیرے آباد رکھے میرے سجنا دے. تے اج جناب وزٹ کر رہے ہیں جی امی پور بنگلہ. تے جناب کوڑے دے ریٹ شیٹ تھانوں اسی دسنے ہاں، پانچ کوڑے کھلوتے جی انہوں نے ریٹ دسنے تھانوں. لو جی پہلا شانٹا ڈانس شکر ہے جی اللہ کا. جناب تھی سناؤ بسم اللہ. اے پسند آیا ڈانس؟ کیسا لگا ڈانس؟ ویسے یہ کام صحیح ہے کہ غلط ہے؟ صحیح ہے کہ شانٹے نال گھوڑے نوں نچانا صحیح ہے؟ کیا بات. لو جی شانٹا ڈانس. لو جناب ریٹ شیٹ تو نہ دس لو جی تھوڑا تم دکھان لگے سی پیر ہی خراب جی پچھوں تھوڑے دے دیکھو پیر پور دیکھ لیا کرو. لو جناب پہلے نہیں ہٹنا نہیں پہلے یہ ڈانس تھوڑا تھوڑے دکھا کر بیٹھ کے ندی گیا اور دوسرے نمبر تھے
ਹੈਗੀ ਹੈ ਜੀ ਇਹਦਾ 160 160,000 ਰੁਪਇਆ ਬਸ਼ੇਰਾ ਜੀ ਇਹਦੇ ਕਿੰਨੇ ਪੈਸੇ ਜੀ 2,00,000 ਇਹਦਾ 2,00,000 ਰੁਪਇਆ ਲਓ ਜੀ ਇਹਦਾ 2,00,000 ਰੁਪਇਆ ਜੇ ਅਤੇ ਆਵਾਜ਼ ਮੇਰੀ ਥੋੜ੍ਹੀ ਜਿਹੀ ਖਰਾਬ ਹੈ ਅਤੇ ਕੋਈ ਨੰਬਰ ਨੁੰਬਰ ਹੈ ਜੇ 2,00,000 ਰੁਪਏ ਦਾ ਇਹ ਉਮਰ ਕਿੰਨੀ ਹੁੰਦੀ ਉਮਰ ਸ਼ੁਰੂ 5 ਸਾਲ ਸ਼ੁਰੂ 5 ਸਾਲ ਲਓ ਜੀ ਵੀਡੀਓ ਅੱਛੀ ਲੱਗੀ ਹੋਵੇ ਤਾਂ ਲਾਈਕ ਐਂਡ ਸ਼ੇਅਰ ਜ਼ਰੂਰ ਕੀਜੀਏਗਾ ਇਜਾਜ਼ਤ ਚਾਹਤਾ ਜੀ ਨਹੀਂ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਵੀਡੀਓ ਮੇਂ ਫਿਰ ਮੁਲਾਕਾਤ ਹੋਗੀ ਅੱਲਾਹ ਹਾਫਿਜ਼।